نتكلم عن الوجع. الوجع انك تترك شخص كان يقول لك الله لا يحرمني منك. الوجع انك تدمن شخص وتكون دايم معه، فجأة يتغير عليك بدون ما تعرف ليش. الوجع انك تكتب لشخص تحبه كلام طالع من قلبك، واخر شيء يحط فيس ويطلع. الوجع انك تتضايق من شخص ما تقول له وتكتم عشان ما تجرحه، وكل كلمة تطلع منه تجرحك 1000 مرة ومرة. الوجع انك تكره كل العالم عشان شخص بالأخير يتركك. الوجع انك تهتم بشخص وتحطه بعيونك، وآخر شيء تطلع انت آخر اهتماماته. هذا هو الوجع. الناس تغيرت.